رمضان مبارک میاشت نیکو میاشت و داد نیکو موسم دے در رمضان میاشت آئندہ کال کی پتہ نہیں لگی بچا رضی اور بچا جا رضی رمضان جی پنیکو کی تیر شی انسان خپل پیدا رہا او کبری کی وسڑے وقت کی اختیار کی خپل نقصان دے دے رمضان کی کم اعمال ضروری اعمال چی او کلی شی اگر ان کو مختصر کر تو بیان ہے اول نمبر پر رمضان کی د قیام اللیل د تہجد د تراویح د اہتمام کول دیر خلق آئی کرا تراوی او دا قیام اللیل دا صدر براہم شنخ تارکی قیام اللیل کو بار ٹیم کی پکار دی نور عرض کی دشتی آخری سکی خلق قیام کی رمضان کی دا سنیدہ پیدا کر جی پاول سر کی دا اجازت پیدا اوشے جی ماسوطن مانزن عروس دا سو قیام ہو گئی دیر بار چی دا پیشمنی پتے کتا سو دا سنی یو کل خوراک اس کا کر گئی عام عرض کی خوب پری خودلی پائے گی اور پدی عرض کی بار لاول منشبی کی زیادہ تکلیف کی قیام ہوگی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی من قام رمضان ایمان و احتسابا غفر له ما تقدم من ذنبه چاچی قیام دا رمضان کو دی ایمان دا وجنہ ایمان پہ باعث دے دپارہ طلب دا ثواب چا اللہ رہ تکیہ جر رائے کی دا دپارہ مخکنی کی نون اللہ معاف کی یہ روایت کے دارا ہوئی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی انہو من قام مع الامام حتی ینصرف کتب له قیام اللیل سوچ دے امام سرا قیام اللیل کی تراویح کی دد پار در طول شپے ثواب نکلے گی در طول شپے د مانز ثواب نکلے گی د امام د فراغت ہو رہی ڈیرا لگا کیوں گرو رمضان کی عقید تراؤ بٹی بھی کی یا چر تبھی اسلو کی گئی اوس پہ کرا بل شہر آوت دے نے بل جی تب وزی کھیر وہ پوری دا کھیر دا پارا بدے مال اس طرح ہی پری دی دم سا عقل لے کھیر دا پارا وانی کو موٹر سیکل و بعد دیو شور شغبی شور اکڑے دا دین دی خلق اسی گپ کار شہر ہے اس کیڑ دے سے شیر چی تر آگی دفار اس تراوی غدا کی او تراوی او قیام اللیل لگی دفار اپری دی دا انتہی غفلت نگارا سل لے او انتہی قمقل توب دے چی منگ دا خیر چی دفار اللہ دین پری دی دویم نمبر پر رمضان کی دا صدقے احتمام او داری دار نے کئی داغی احتمام کول حدیث دا بخاری کر اغری دی نبی صلی اللہ علیہ وسلم بارک الذی کان اجود الناس بالخیر نبی صلی اللہ علیہ وسلم پر رمضان کی دا خیر کو بارک ری عزیت سخی ہر دن یقین کار اور دا خیر کار واجود ما یکون فی رمضان اور ری عزیت سخا دارا دا پر رمضان کی وا حین یلقاہ جبریل کلب نمسک جبریل ملاو شو او جبریل په بار رمضان کې د نبی صلی الله علیه و آله د قران پیش کاوه قران سره تعلق لري زیات دې د رمضان د میاشتې او کوم کال باندې چې نبی وفات کیدو په کال باندې د وسلو ته یې قران پیش کړو صدقه اهتمام دی ضروری دی بیا خاص کرام خلق له روزمات او کول کوم خلک چې غریب خلک دی مسافر دی یتیمانان دی مساکین دی ایدہ رجمات اور قول نبی صلی اللہ علیہ وسلم فرمائی من فطر صائم کان لہو مثل اجره غیر انہ لا ینقص من اجر الصائم شیئا چاچیو رجدات رجمات ورکو
د دپار داغی پر عمر ثواب ملے گی سر دمر دار چی درو جمع درو روجدار سڑی دا پر ثواب کی کمی نہ رہے گی یعنی وہ سڑے دے اغبت سڑی درو جمع دے والی دتا دھو جو ثواب ملاو شو دری کسان لے واغستو دری کسان درو جمع دی یو تر اخبر رو جی اور دری و تر ملاو شو تلو رو جو ثواب ملاو شو داری داغی سمر سوا کیا اگر با ثواب سوا کی دد سی و میاشتا چی دلی کو دا گرل و میاشتا حکمگا دا غفلت نکاروان غستا اصل کی رمضان دیکی حکمت و رازم داری چی دار انسان سر دبر انسان دولگی دغی احساس پیدایش دولگا بیتا شیر بیا تازو بکل گاؤں کی خیال کوئی تیر چاچر دی کورن کی خیال کوئی غریب خلق دیر زیاد دی بعضی غریبانان عقیق رو جماعتی کئی کئی رو جماعتی پر سب آنے کئی منگ افناسی خوراکون دون سیوار شی چی خوراکن دوگیر رشی چلا او چی یو یو لوڑی تی کون منگ بے مال شی یعنی دا یو سالن نکل منگ بے مروڑی اپنی شو کولے وقتی مال کڑی لیکن زنی غریبانان دسی چی اگی چرچا د شومرونا لاول کړی هغې ته ناست دي چاچر ته ماشومان لېږلي بار پرې پټو کې ساګ مات کړی هغه ځان پاخه کې په اوبو کې ویښې وړي خو که نهیي په هغې بس روټۍ خوري او زما بچی هغه زما سر په دې دسترخوان ناست دی او د خوراکونو انسان داس نه دی معلوم او د غریب سړي بچی هغه به په پیاز پسې روټۍ خوري د غریب سړی بچی اب صرف چکی کی پائی پسی بہ روٹی ہوئی دا غریب بانو بجے یاد اخکاری دا چرت مسلمان نہ دے دا دزر چرت رگٹے نہ جوڑ لے دا احساس ہمیں کب پیدا کی دا غریب کو تو مجھے کی احساس ہمیں کب پیدا کی ما تو معلوم ہے میرے غریبانان کہ پر رمضان کی اگی خوراک پھول کی بیکار شانت خوراک چی نپ کی پیازی نپ کی ٹماٹری گاون کی گاونڈیاں تبدیل پارا ہوئی چی مولا بکی خط خرا کرا کی چی مالا بکی خط خرا کرا کی دکی لپارا ہوئی ورن غریب تبا پتا ندا چی زمان دا گاونڈی دا مالدار دے دا زمان پدی شنیت دی لاؤن سکی دا زمان پدی بے غلوٹ بی بی آیو بے تمارو سات آمی دے سکی آتا ہر باتا دا سردن دا خیستا خیستا خرا کو بھی ملاوئی لیکن غریب دختر بچو فرا بس کرے چیز ماں بچو چو بخم ہونے تے رہی دمو زی موار کو زیز مرن بدے بادے تزال اللہ فرا خیستا فرا کے واکی غریب لم خیستا فرا کور کا اللہ بدل حجر در کی اللہ بدل خوشا لیشی اللہ بدل بان اختر برکات رہو مرے تو غوالی چیزن مریضہ کی برکات پیدا چیزن مریضہ دا پراہ شی غریب دانے خرش کے وئی گاون کی خیال ساتھی منگا پرا کنا دمر سوائی شی چی بے واگان تو آرکو و غریبانا اغی خوراکی پر کیگی ناکر کی وچھ بڑی بکیس دا لہذا صدقی خیال ساتھی خیال غریب خلق اللہ غیل صدقور کوئی درین کار رمضان کی تلاوت و قرآن کریم قرآن قاسم پائی کی سوابنا دی سوا دی رمضان کی خصوصی احتمام صلف بیا کردے دے بعد صلف چکل پر رمضان را گئے اغیبا قرآن کو متوجیش میں سب قرآن بھی آشت کردے دا تعدید شہر قرآن میں نے کی دا قرآن بھی آشت نبی فرمائے دی من قرآ حرف من کتاب اللہ فلوری حسنتن والحسنة بعشر أمثالها ولا أقول ألف لام حرف ولكن ألف حرف ولام حرف وميم حرف شاشة الله ذا كلام يوم حرف وسطو الله ولقصني كي ولقي وإذا بعدين ألف لام ميم ذا مجموعة يوم حرف دي ألف زان ذا لام زان ذا أو ميم زان ذا أو قرآن كما الله ذا إشارة لي شهر رمضان الذي أنزل فيه القرآن میاشت رمضان اغلا چی پائی کی قرآن نازل شوئے دے نا دا قرآن سے تعلق سادی نا دا قرآن تلاوت کی کوئی درسون کی شرکت کوئی دا ٹیم میں تیر بشی دا رمضان میاشتا
دم رسر بطیر شیل قسن چمت بطیر شویدہ خوش قسمت آئی چاپ دی قدام لسوک کی سبو گھڑی بد قسمت آئی چا تش لاس پلار چی دری سلورم دعا گانی کولا و ذکر و اذکار و استغفار کول پر رمضان کی در رمضان دمیاش کی لدے احتمام کول بکاری خاص کر دعا گان چی کل کوئی دعا گان بوازی در جماعت پر ٹیم کی ندی آگر ٹیم کی مجرد فضیلت دری عام حقا تکیم دعا گانی کوئی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی صلاة دعوات اللہ ترد دریری سم دعا گانی دیارت کی گنا دعوت الصف دعوت الوالد ولدی لا چیر سوچیر بار دعا کی و دعوت السائم او دعا در جدار و دعوت المسافر دا مسافر دعا او یو روایت نسر آگی و دعوت المفور دا مظلوم دعا دا نرد کی دعوت السائم درو جدار دعا نرد کی گی دا تکار تیم کی کئی کدا پا سہار کی کئی کدا پا غرمہ کی کئی کدا پا مازگر کی کئی کدا پا آخام کی کئی ہاں پا حدیث کرا رہا دی و رو جماعت پڑی دی دعا دول ان لسائم عند فطره لدعوت ما تردو درو جدار درو جماعت پڑی دی یو دعا دا چدا نرد کی گی پا دعوتیم کی دعا گانی خصوصی کوئی اللہ نا سوال کوئی پا دعوتیم کی منتصر تکلیف کے پڑی کی من دا خود تکلیف نبی کسرے چدا رو جماعتی پا دیر کے لاز پر تکو او دعا شروع کچی یا اللہ زدیر کن انگار ما معاف کس ما فلانے حاجت پورا کس ما فلانے حاجت پورا کس تکلیف کے پڑی کی کلکی منگا دنیا یا یہ دنیا دارے چیز منگا دیو اکسر نوارو دیو مشر نوارو درخواست مرا اصلی کو گاڑی کی سفری مکوات و لاڑی مکوات یہ وقت مسیل قرار بل وقت مسیل قرار یہ وقت خاص کرے کی طرح سوا شریع اور در رب العالمین برای راست اپنے کی تکلیف محسوس ہو اور اللہ سمرا فاقا الفاظ دی دمینی نٹک الفاظ دی و اذا سألک عبادی عنی فرمی قریب اجیب دعوت الدائی دادا علی اے نبی زمادہ بندگار قتل بندگار اے نبی زمادہ بندگار وی کستانہ زمادہ مبارکی تفوس کی و تیو حسن اس دین ورے دعا گانے تب لوگ دعا تو ان کی جکل زمانہ دعا ہو باڑی زمان دبار ہمونی یو یقین لباما ساتی چی مصد سو رسی جی نورو جماعت قدیم کی دعا گانے در زبیر دبار دخان ما دعا گانے کوئی او دعا رزان دبار کوئی دمو رکنا دبار کوئی دمت مسلمہ دبار کوئی لگی مسلمان دبار دعا گانے ہو گئی زان دعا گانے ہو گئی بچوں دبار ہو گئی پینزم دبار اگا پیشمنے کبھی دی پیشمنے ضروری دے تک دا بغیر پیشمنے نظام ہو جگی لیکن بھاگات کی دیوری نبی صلی اللہ علیہ وسلم فرمائی السحور کل برکا پیشمنے کل برکات برکات یوں رہا کرائی تسحر فین کی سحور برکا پیشمنے کوئی پیشمنے کی دیور برکات کی پیشمنے دا احتمال کو ضروری دی شپگم اغنیت کے اولی رشبینا کل چی بیگانا دکی گئی نیت کول چی من مسالہ ہو جکی گو کہ یہ سڑی نیت دشکے نہ کرے دارو جنسی کی ورے نیت تب تلے جنا پیشمنی کے سڑے راتا چی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی دا سیام لمن من یبیت من اللیل دا چارو جنکی کی چی دشکے نہ نیت رو جی ورے کی وما خبر اہم اگر ضروری آدھا چی گناہونا پر خودل گناہوں اپنے قدر اصل کے وجہ دادا نبی صلی اللہ علیہ وسلم فرمائی من لم یدع قول الزور والعمل به فلیس للہ حاجت ان یدع طعامه و شرابه چاچے کرو من آلانے کرو کارونا مرد گناہ کارو اپنے نقل پر مقام کی اللہ تیز زورت نشت لے ہوئی چھتے خراب پری دیدہ خراب جن کی یہ روایت ابن خزیمہ کی راہ دی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی لیس السیام من الاکل والشرب روجہ صلی اللہ علیہ وسلم دسکات لندہ انما السیام من اللذ والرفث اصل کی روجہ در بی فیدو خبر لدہ در بی حید خبر لدہ در بلان خبر لدہ اصل روجہ دادا فانسان فکا حدن کتا تچا چل زلک انبر مزان کی او جہد علی کے یاد جہلت کارے کا اوستا خلاف کی
دسی وتی او چی نی صائم انی صائم زرو جیم زرو جیم یعنی پر رمضان کی منبر ستارہ کی دلی شی کتا سب مکمل اخلاق مظاہرہ کوئی بچا دا تکن ظلم کو جواب بنے کے زمان اصل کی رمضان کی روجہ نیول دار دی گناہون ندا دی منکرات ندا دی ستا سی ازم سادہ مثال بیان نما دا گناہ مطلب رمضان کی سشیرت دار کی دروغ میرے غیبتون مکو علکان کا پیمون بانے روجہ نیول تو موبائل کی تجمیل بانے روجہ نیول رمضان کی نو حلال شے پر رمضان کی ذکر ایدن پا دے ہوئی اللہ کا بندی لگوالی نو دو گناہ پاکی شفا بندی اللہ لگوالی گناہ پر رمضان بغیر امبن اگر تو پر رمضان کی کہے نستان تک اس کو امان خوراک و سکاک حلال شے دے تی پر رمضان کی وکی روجہ حرام رب دن خرم ہر یہ سنگ تک اس کا چی پر رمضان کی سرے خوراک و سکاک وکی دو رزی روجے بڑے برابر اگر کار ہو کچھ شریعت سے منع کرے دا نہ دا گناہ جو کی بڑے رمضان نہ سن رہی حلال شی پر رمضان دے رمضان تو نقصان رسی گی اور کم چی مکمل حرام کی گناہ دا اگر بڑے رمضان کی کم اور روجے تو مصبت سن رہی ذکر فاریہ وی من لم یدا قول زوری حدیث قصیرے من لم یدا قول زوری شاہ جو ہوئے نا پر ایک قول نکو دنا عمل ایک قول اللہ دیز زور اکشت جدے ہو جنی سی خراب پر اکری دی اگر دیم کئی این اثر کی گناہ رمضان ساتن دی پر رمضان کی اوہ مخبر اکری اغداد افتاری کے والی افتاری وقت کی دعا یہ قول کی بار جمعہ دعا ملا کہ دعا دار رمضان لوگ والی دورا جماعت دیان اغم اس نقی یو کو ضعیف روایتوں میں کہ راغلتا کو پیسمی کو مالی مندر قتلی اللہ اللہ لکا سنت والا رزق کا افتر ضعیف من بلد روایت اغنا صحیح حیثی زکی نبی صلی اللہ علیہ وسلم با چکل رو جماعت اولا ورکی لکا بسم اللہ بوئی چکل در رو جماعت تک لائی تجور دیو والا اپنی وسکلے آتین کی بدا دواوی ظہر اقاما و قلت العروب و ثبت الاجر انشاء اللہ دال فاغوی چکل سلمات کی نمات والی روستا دیو سو دیو فرح دا افتاری پتین کی دیو رائے امام کوئی اللہ رب العالمین نسوال میں چلا رب العالمین دلی امور دائی توفیق و ترا کی بخیصت لکوائی دام اللہ داکو اقول قولی حادا و استغفر اللہ لکم و لسائر